مولیانو مل قرآن کا چاوران کا دا خود مولا دا لاسا وران آشوا علاقہ دا کم مولا پامپ دے دا کم مولا دا ستاکو نا ڈاکو مل خدریو خاصو کسانو خڑو سرمایہ دارو جاگیردارو عہدہ دارو گرزے گو رہی زی دوڑو بے اڑو گرانی گی نو دا زناورو گران کڑ گئے انسانانو وائے کنا ما سر گودام کے سو نوڑو پراتو بے او نو پاتل لسو نو او چی دریری مزر تورا سیدنو بیا ما خلکو توی رازی چی در کم دلا اغیستی میں پسو خاص میں پسو اکڑا نو بیا بے تیل گرانی گی او کنو او کنو پا 215 نہ ملاوی دا او چی پا سبا پا 250 شو نو پار زی کے ڈاکو او ماو تا غریبانانی پا کی سکلو او ما گولو منگ دسی خیو منا دسی مگلی خیو منگا مکو چی سم مو مگی نکا زوری چالا دے مالا دے منگ لنا مالا دے ارز ہے کی زور مالا دے او زمان عقل سر لرانے لے مخبل مخبل خیرخوا و بدخوا او نا پیچن زمان خیرخوا سوک دے و بدخوا میں سوک دے اس دا کم خلق کو پسی چی منگ منڈے والے وے نو دی کسو کے غی گرزی دے پا دے گرانے کے و دوربین کی چالی دو بیم دا مولا جمعات کے ولاڑو کا نو ولاڑ وائے کنا پلی ارے گئی یارا دا خدای پا گور کے ناسے مجھے ارے گئی بیم مولا اوران دا مولا نورانا دا عام گو رہی داکٹر لمنگ لار شو انجینئر لار شو وکیل لار شو یو عام سڑی لار شو اگر سلام کاری اگر وی مالی کلی دی برا لاول فیس داخل کا بیا رازا مشورہ بدر کم فیس لاول ورک کستا وز کی گی خوٹک دا کنی چرت بل چالا لار شا نو دا پا کرسی چی ناس دی نو دا زناوری تاسو نتا پوسل اپا کی گئی ما مڑا زیو ہے ما تاسو خوی تشاو رہ یار اور ایدو خو بابندی نشتا پا ویلو بابندی دا او ظلم دا خبر اوکنے او ڈاکٹر تناس تم ماتا بھی تا خوابلوز پا ممبسی ویسا میں خبر اوکنے نمائی خبر میں ندی کڑی ڈاکٹر سیب مرگر ہے میں ہو مائی منگ تا ندی ٹیس ضرورتی ندی ایکس رے ضرورتی ندی امارائی ضرورتی ندی سیٹی سکین ضرورتی تو پاول دل کلینک ریکارڈ کیوں لگی جو ورش لاول داو کنو بیا رازا اس آیا دغا خلق چی ناس تی پدے کرسی ولی دا زناوری تازو نتا پوسم اس کدے دا قرآن نا خبر وے دا سار دا قرآن تلاوت کولے او دیت لے او دا دا ویلی وے پا قرآن کے چی ما تک یو ضرورت من کے ناستا او دا غا ضرورت ما پورا کا نو اللہ با زمان پا آغا زے کی ضرورت پورا کی پا کم زے کی چی دا دنیا ٹھول ضروریات زمان پا کار نرازی نو ما با بیا پا دی مخامخ کرسے انسان سر دا ما ملک کڑے وا تازو نتا پوسم او زمان جون قرآن والا ندے او بدنامم قرآن والے دی ما تا قرآن یادوے او ما تا دا یادوے چی حضور علیہ السلام فرمائی لیو چی المحتکر ملعونن چی سوک زخیر اندوزی کئی و دو باندے دا اللہ و دا جمیع مخلوقات و لعنت تے نو ما با بیا دا کڑیو وائے کنا او ما کی انسانیت نوزہ کمی دا کڑیو انسان او ما سترگی میں دلتا وے خلو میں دا خار پشان نوا جبا میں دا خنزیر پشان تے نوا شکل صورت میں دا غنو انسانم او ما دا قرآن جون نو نزک پا آغی خون خار زنا اور کے او پا ما انسان کے سفر اپو